مورو، خبر شامل ڪجي ٿي. مورو، سنڌ مان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق S S P Naushahro Feroze captain R Saddam Hussain Khaskheli جي هدايتن تي ضلع نوشهروفيروز پوليس جون ڪامياب ڪارروايون، قتل سميت سنگين ڪيسن ۾ گهربل جوابدار سميت وڌيڪ 12 جوابدار گرفتار. مورو، محرابپور ۽ ڪورائي ٿاڻن جي پوليس مختلف ڪارروايون ڪري سنگين ڪيسن ۾ گهربل چار جوابدارن کي گرفتار هٿيارن سميت گرفتار ڪري ورتو. شاهزيب ٻگهيو وٽان پستول، مجيد چانڊيو وٽان پستول، پنج گوليون، عبدالغفار ڀٽي وٽان پستول، ٽي گوليون، رياض ڪورائي وٽان پستول، ٽي گوليون برآمد ٿيڻ بعد ڪيس داخل ڪيو ويو. Mehrabpur, Halani, Moro, C I A ۽ Darya Khan Marri police مختلف ڪارروايون ڪري ست سماج دشمن عناصرن کي گرفتار ڪري ورتو. 580 گرام چرس غلام عباس اوٺو وٽان، ناموس ملاح وٽان 670 گرام چرس، 560 گرام چرس شمس مارواڻي وٽان، قربان چانڊيو وٽان 400 گرام چرس، 1100 شيس گهٽڪا عاقب وسطڙو وٽان، 880 شيس گهٽڪو انصار سولنگي وٽان، مشهور ملاح کان 110 شياسا گهٽڪا برآمد ٿيڻ بعد ڪيس داخل ڪيو ويو. نيو جتوئي پوليس ڪارروائي ڪندي هڪ جوابدار کي گرفتار ڪري ورتو. گرفتار جوابدار عاشق ميتلو سنگين نوعيت جي ٻن ڪيسن ۾ مفرور هو. ڀريا روڊ ۾ مورو ٿاڻي جي پوليس مختلف ڪارروايون ڪري چوري ٿيل ٽي موٽرسائيڪلون ۽ هڪ موبائل فون هٿ ڪيون. تصديق کانپوء هٿ آيل موٽرسائيڪلون اصل مالڪ رحيم بخش هڪڙو، محمد صديق تريون ۽ محمد رفيق آرائين حوالي ڪيون ويون، جڏهن ته موبائل فون مالڪ حق نواز راڄپر حوالي ڪيون.